یو بزرگ پلار روان دے پلار روان دے باران شوی خٹی دی اس یو سڑی دا کورنا دا پلی خز سرا روان دے نوی سرکڑ جوڑا او خزی پزان مانی خواری ماری ڈی رکڑی دا نوی جوڑایا چولی دا کریم بوڈر ہو دیر پنا دا پنا خرو کے دوارا روان دی خدا خاون دی خبری دا بسوچ کیا دی دا سی اوڑی دوارا یو بل سر اوڑی ناگا نا دا دخ پاو فیلا تین دس کیو کھوڑا ہو آگا پا خٹو کے پرے واتا او اگی ساس کیو کڑا آخٹی دا دا گی زنانا پا کپڑو بانے پرے واتا پا کپڑو بانے پرے واتا آئے کپڑے گندش چی کپڑے گندش پا خاون لیا خوصا ورن تکچا کا خوص دل پنا دا پنا خرو کی دوارا روان دی نو دل چی خوصا ورن او سو سا خزم ور سری دا نو دے پا خزی رمزان دا سی نر نر ثابت اینو ہر آگے ہو دی سڑی نے پا مخ بانی او خطرناک سا پیڑ بیس دے دے کو رنگ زمان دا مرگر زمان دا محبوبی کپڑی دے خاک اگو دے زمان خو فیدہ دے کہ زمان سا قصور و زمان حال خزی دے میرا دا چی اس لرش واپس جوڑی جامی واپس واچا دوارا خزی دے خوش روان دے خزا خاون دوارا کورتا لڑا برا دا کورتی پا چت باندے سبرات ندی دے خزی خاون دے ورش برا گا چت ناگا سراکوس کا یا سادر دے یا سپوڑے دے دے برو خطو چھو واپس پوڑے باندے رکھو جی دکت دے دا خواب پینسا کے بین خطو تر دلان دے را پرے وقت تر را پرے وقت سڑے ماچ او سڑے ٹک پٹک باندے مر خزی چکے جوڑے کڑے وی علی جگلتا ہے او کس روان دے او زبا دے خواہن اگل سا پیڑا ورگڑا او اگل خیرے اکڑے خیرے اکڑے زبا دا خاون ست ما چھو خاون میں مر چھو آل شاہ پر نور خیری ہونا کی بچی میں دبانش خلق رہوہ تر سڑی پر منڈے ہوئی شاہ نا معافی ہوا لی جانا دے سڑی تارا پس ظلم ہو پس یہ دیبا نے سپیڑا درکڑا آو داگا خود کوٹی دے چتنے دے پوڑوں گرہ پرے ہوا تو سڑی مات چھو دے پلا روان دے بازار تو اور اسی بازار کی اوٹل لے دا الوائی دکان دے دا الوائی دکان دے نو دا آغت دے دی الوائی دا پالو دا آغی او تڑا نیولے ہو چھ دا ما دا دکان مخی تڑن بے سوک دیری گی نو آغا دا با دے پے او الوائی باور کوم بولے نو دن بے پا دے ور آگے اگا دیا لے کرا شیشا پال اوٹل کے کی ناو الوائی پلے دے مولا روڑ آو پے مولا روڑ خلق دا پسی کر دی دے لگیا رے خبی غمہ الواب خوری ہو دا پائن ہو پسی گھٹا لی خسور کے ناس مجھے کہلے اگا الواب پیس کینو دل خندہ ورہ خندہ ورہ رہا او دل ورہ ہو تو یہ لگا تب سب ہو رہے خاندے مادر سے نیکی اکڑا مادر پیو الواب کی خود تجھے کم دے ما پو رہے خاندے زمادی او دل پو رہے خاندے خبری دو گو رہے آور تو انہیں تا پو رہے خاندم نستا دی الواب دی پیو پو رہے خاندم دا اللہ دی قدرت تک گورم دا اللہ دی نظام تک گورم پی ولی پی دکھا دی پلار روانم یو جنٹلمن چی کم دی دکھ پلی خز سر روانو زما خپو فیدا دا اگر دا خز کپڑی سخاشوی نو اگر ما لڈی رو ران تا توڑا راکڑا نو دا اللہ دی قدرت تک گورم کی یو خوارا لسا پیڑی راکی او بل خوارا بانی پی ولی واقع اکسان ورن دی اوٹر کے ناس وی دا اللہ بندہ اصدی تانا سپیڑا درکڑا نو دا آگا سٹ ما چھتا والا خیری کڑی بیا گوی نجی نا زما دا اللہ سر تعلق دے زد اللہ یو بندے مو دا اللہ احکامات منم دما دا سپیڑا راکڑا دما دا سپیڑا راکڑا زما رب پا ما بانی خپش زما رب پا ما بانی خپش دلے سپیڑا ورکڑا نو دا سپیڑا خوزا الواؤ پیو ترہ و رسولم خوزا ما رب کی سپیڑا ورکڑا نو دے مبری تو رسولم زمائیت مندو اللہ رب العزت فرمائی زما چھ کم بندگان دی ای بچ سم حالت را دی کم حالت امرا دی دیبا سکئی دیبا دا ہر سگڑی دا اللہ دا طرف